بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أردفتو تهتي في أفريكا بكجرتان التراح من أحمتان أجني ربي أسن الرهجراتو أكما بيكا مو يروهن دماهو سغنتان كينيا قويا أكا أرادا ساعتي كان اتكان إسنيف كبنير يهنو سغنتا غافيف ديبي يوكاهو سغنتا درغميتي أكما يرو دراهو إسني كبنير يهاتاتور حدس سغنتا بريدا سغنتا برمسا إرى أرغنو إن شاء الله تعالى ولمان كول يادتشي إسنو كم بيغني كول برسي إسنو هرس سغنتا غاري كبنير إسنيف يهنير akkuma duraanu beektan telefoonni keenya yookaan silkiin keenya shaashaa yookaan iskiriinii keessan irratti isinii mul'ata bilbilaati heeloo jedhaati nu ordofaa hanga dhuma sagantaa keenyaatti nu waliin jiraadha nu bilbilaa gaafilee jiranu kafeetan keessa filattanii deebisuu dandeessan inshaallahu ta'aalaa fedhii rabbiitiin abdiin keenya hanga dhuma sagantaa keenyaatti nu waliin jiraadha isiniin jenna kanaaf sagantaan keenya kan laayivii yookaan mubaashiraa isinii darbu sagantaa gaafiif deebii afrikaa tiivii irraa isinii darbuudha nu ordofaa isiniin jenna inshaallahu ta'aalaa daawwattoota keenya kanaaf amantiin islaamaadha amantii barachuun ilma namaarraa barbaachisu amantii barachuun ilma namaarraa eegamu waan ta'e jennaan nutis itti laafuu hin qabnu waa'ee diin keenyaadha barachuu qabna ordofuu qabna akka amrii rabbiin nu laaffisee jirutti jechuudha miidiyaadhaanis ta'e culamaa ollaa keenya jiranirraas ta'e beekaa ollaa keenya jirurraas ta'e akkuma jedhamu alcilmu daallatu lmu'mini annaa wajadahaa akhadahaa barmoonni baddee yookaan waan muslimni barbaadudha waan mu'minni barbaadudha bakkuma argatetti isii barachuun yookaan fudhachuun waan ilma namaarraa eegamu jechuudha kanaaf barumsi waan ilma namaadhaa ol fuudhuudha waan ilma namaa guddisuudha akkuma jedhamuyyuu barmoonni mana utubaa malee ijaara wallaalli mana kabajaatii fi guddinaa diiga akkuma jedhamu sanaa jechuudha kanaaf akkuma rabbiinu beekaanii fi wallaalaan walqixxaa'aa walinqixxaa'u jedhee irraa dubbate sanii kanaaf barumsi sadarkaa guddaa qaba obboloowwan kiyyaa haa ordofnu haa barannu inshaa allahu tacaala kanaaf sagantaan keenya har'a sagantaa yeroo hunda dhiyaataa jirudhaaf sagantaa gaafii fi deebiiti waan ta'e jennaan nu ordofaa isiniin jenna inshaallah assalaamu alaikum warahmatullahi wabarakaatu waalaikum assalaam warahmatullahi wabarakaatu sagaleen fagaata sagaleen inshaallah fadiila sagantaan keenya sagantaa gaafii fi deebiiti inshaallahu ta'aala gaafilee nu bira jiranirraa kan feete filachuudha dandeessa inshaallah tokko hanga soddomaatti jirani inshaallah tokkoof lama gaafii meeqa filachuu danda'ama ayyee gaafii tokkoofi lama mee warri kontroolaa gaafii tokkoof lama gaafiin tokkoffaani akkana jedha obboleettii keenya fadiila namoota armaan gadii keessaa kan moolida baase eenyu yookaahu kamii jedha namoota armaan gadii keessaa kan moolida baase eenyu yookaahu kamii jedha kan hin baafne jechuun namoota armaan gadii keessaa kan moolida hin baafne eenyu jara armaan gadii kana keessaa tokko nabii muhammad sallallahu alayhi wasallam sahaabaa alayhimu salaatu wasalaam taabi'oota hunduu deebiidha jedha deebiin sirriin kami hunduu deebiidha mee inshaallah deebii sirrii ta'uusaadha ni hilaalla walumaan hunduu deebiidha lakkoofsa arfaffaa jechuudha lakkoofsa arfaffaa maashaallah maashaallah baay'ee gaariidha fadiila hunduu deebiidha namoonni armaan gaditti dubbataman kun marti isaaniitu hin baasne nabi muhammad sallallahu alayhi wasallama moolida yookaahu dhaloota isaanii hin kabajne kabajaa hin jenne sahaabaan hin kabajne kabajaa hin jenne taabiin hin kabajne kabajaa hin jenne jechuudha baay'ee gaariidha galatoomi gaafii lakkoofsa lammaffaanii akkana jedha fadiila moolidni amantaa keessatti bakka akkamii qabaa jedha amantaa islaamaa keessatti moolidni bakka akkamii qabaa jedha tokko bakka hin qabu lama ragaa hin qabu sadihi dhorkamaadha afuri hunduu deebiidha jedha deebiin sirrii ta'e kami hunduu deebiidha lakkoofsa arfaffaa jechuudha meeni ilaala deebii sirrii ta'e maashaallah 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 baay'ee isaa gaariidha
وبلتي كان يا فضيلة باي جلتومي باي جلتومي وبالبلو كيتيف أكسوما دبي سريت دبي صورافي باي سجلتوم فان شاء الله تعالى كناف مولدا يوكاهو ألوتا نبي كان صلى الله عليه وسلم نمني وان كان عيد قرته يوكاهو ديني قرته إيجاله إرجم ربي صلى الله عليه وسلم إن أجنن نوفناه جل لين جنن نكبجه جن صحابان هنكبجني في تابعوني هنكبجني في تابع التابعين هنكبجني في كناف نمني وان كان إيجاله جده أيونني أمتا فاطمية تجد أمانو وقال إبصدئين بودة جتورة بدعاء مولداء لفا إيقالن جتور والرسول ربي صلى الله عليه وسلم كران قدين والربين كراهن قدين وان صحابان رسول ربي صلى الله عليه وسلم كراهن قدين اتن وجتين وان تكاهن جرر دين الإسلام قوتو كانت ربي سبحانه وتعالى ويعرفا هجرا وقاكو أني قافا إرقام ربي صلى الله عليه وسلم حجة الوداعي لأني قول أنو عرف الرتيجة تقول ياجوم على عصري بودا سورة مائدة كثيرة بفهم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا جل ربي دينين كيسا قوتميرا هرومتي أسبودا واني اتدبل مهنجرو واني إرة تهنجرو جل إيك ربي دبته أمني نبي جالا نجلني إسان أردف نجلني نبين كجالة تمون كرا ربين كرا قرين كرا نبيين صلى الله عليه وسلم كرا قرانين كرا صحابان وجتني الأفنين جالة ما جتور. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. أبو ياسر مي سغنتان كنية سغنتا قافي بديبيتي بارك الله فيك قافي ليجران كيسا كان فيتي في لاتور أدن دي سبوليسة كنية صديفة فرو قافي لكوفصة صدفة في أرفافة مي قافي لكوفصة صدفة مال جدا ولما لا لا غافي لكو صدفانا كنجر ابو ياسر نمني ربين برتي جالتمو كميجن نمني ربي برتي جالتمو نما كميجدا توكو نما رسول هردفو لما نما حرام ديسه سديه نما بدعا ديسه افور هندو ديبي داجر ديبي سريت كم افور لكو صرف فاجتور مي ولما لا لا ديبي سريت وبلي سكنيا ما شاء الله باي صغاري باي صغاري لا ما شاء الله جلتهم بلوساتنا أبو ياسر باي سجلتهم فنانو بالبلوفيس ديبي سريتي ديبي سوكيتيف باي سجلتهم فنان قافين لما فاني لكوف صرف فاجتشون قافين لكوف صرف فان مال جدا أبو ياسر قافين لكوف صرف فان كنا جدا مولد باسود إيسون مال جتشودا مولد باسود إيسوني مال جتشودا أجر توكو رسول هردفودا لما بدع الرافقاتشودا سديه سنه جتشودا أفوري هندو ديبيد آجر ديبين سريتي كامي أفر لكوف سارفا فاجتشود حتى أفرو مان دي مجرمي ديبين سريتي لالا إن شاء الله ولماني أبو ياسر ما شاء الله حياك الله حياك الله بارك الله فيك جلتهم يا أبو ياسر نوردفو كيتيفز نوبلبلو كيتيفز ديبي سريتي ديبي سو كيتيفز باي سجلتهم فنبولي سكين يا أبو ياسر كناف مولدا باسو إيسون معنى نسادا رسول أردفو جتشون معنى مولدا باسو إيسو جتشون إرقام ربي صلى الله عليه وسلم أكسان إتنا أردفا جئنا نتي إسان جل ديمو مولد باسود يسوع جتون أمانتيتي وادا بالود يسوع جتون مولد باسود يسوع جتون بدعة رافعة جتون مولد باسود يسوع جتون حديثة توجتون جتون مولد باسود يسوع جتون قرآن توجتون جتون عكسي كان أو كفالة كان أو مولد باسوم مالني الدين الرودا التندبلا أني جتون مولد باسود جتون رسول صلى الله عليه وسلم وين الأكسة تجرا نطيف باسا جتون أكنا جتون صحابان حديثة في القرآن مرة تلو الجنة نوتي تجتها جتون السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته حياة ما سقنتان كنية سقنتان قافي بديبيتي قافي فيتي فلتو الأدن ليسا ميقا قديجرا ديبيران جرساني كنافتا ليبيرار قانجرو ميقا قديجرا قافي نجرو شاني هنگا صدومات جرا ان شاء الله شنيف جه غافي شنفا في جهفا مي غافي لكوف شنفا ما جدا ولما لله غافي لكوف شنفا نكنه جدا بلتي كني حيات
bid'aan yookaan bid'aan moolidaa bara kam eegalame? Moolidni bid'aa ta'ee hojjetamaa jiru kun bara kamiin eegalamee jedha. Tokko waggaa 300 booda erga nabiyyu sallallahu alayhi wa sallam aakhiraa deemanii jechuun waggaa 300 booda eegalame, lama waggaa 100 booda eegalame, sadii waggaa 50 booda eegalame, afur qarnii 4 booda eegalame, waggaa 400 booda jechuudha. Deebiin sirrii ta'e kamii? Afur. Mee deebiin sirrii ta'uu waliin ilaallaa obboleettii keenya Hayaat. Dhiifamaa deebiin sirrii ta'e hin deebisne obboleettii keenya Hayaat. Deebiin sirriin lakkoofsa 1ffaa jechuudha. Waggaa 300 booda eegalame moolidni jechuudha. Galatoomii gaaffiin 2ffaani lakkoofsa 6ffaa jechuudha obboleettii keenya Hayaat. Gaaffiin 2ffaa lakkoofsa 6ffaa akkana jedha. Gaaffiin lakkoofsa 6ffaadha. Warri moolida eegale eenyu? Ummanni moolida eegalan eenyu isaanii jedha? 1 Shiicaa, 2 Ahlussunnaa, 3 Faaximiyyoota, 4 Raafidaa. Jara kana keessaa warri moolida eegale kam? Filannoo sanarra deebi'ame. Filannoo irra deebi'a. 1 Shiicaatu eegale, 2 Ahlussunnaatu eegale, 3 Faaximiyyootatu eegale, 4 Raafidaa. Sadihi. Mee deebii sirrii ta'uu walumaan ilaalla inshaAllah. Lakkoofsa 3ffaa maashaAllah. MaashaAllah obboleettii keenya Hayaat baarakallahu fiik. MaashaAllah. Baay'ee waan namatti toludha. Deebii sirrii ta'e deebiste. Waan ajaa'ibaa namatti tolurraa. Alhamdulillahi rabbil alamiin. Ummanni keenya baay'ee isaadha jechuudha. Fahmiin baay'ee isaa jira bakka kanatti. Namni keenya nama beekaa jallate yoo ta'e malee ka rabbiin beekumsa isaa kennee jedhe baay'ee bid'aa fi sunna addaan hedduu baafatee jira jechuudha. Namni ni beeka yoo beekaa jallate malee jechuudha. Kanaaf moolinni ragaa tokkollee hin qabu. Qur'aana keessatti, hadiisa keessatti, fiqihii keessatti wanni tokko ragaan inni qabu hin jiru jechuudha. Maaliif nabi Muhammad sallallahu alayhi wa sallam hanga jiraatan ofii isaaniitti hin hojjanne, sahaabaatti hin ajajne, sahaabaan hin hojjanne, taabiciin hin hojjanne. Wanni yeroo sana khayrii hin ta'in har'a khayrii hin ta'u abadan waan fedhe yoo ta'e jechuudha. Assalaamu alaykum wa rahmatullah. Wa alaykum assalaam wa rahmatullah wa barakatuh. Obboleessa keenya Muhammad, mee gaaffilee hedduutu nu bira jiranii 7 hanga 30tti jiranii kan feete keessaa filachuu dandeessa? 8 fi 10. 8 fi 10. Mee gaaffii lakkoofsa 8ffaa maal jedha walumaan ilaalla inshaAllah. Gaaffii lakkoofsa 8ffaan akkana jedha obboleessa keenya. Irra jallataa namaa jechuun nama kamii jedha? Irra jallataa namaa jechuun nama eenyuu jedha? Nama bid'aa hojjetu, 1 nama bid'aa hojjetu, 2 wallaalaa waan beekne jechuu, 3 warra macsiyaa hojjetu, 4 nama miidhe. Irra jallataa namaa jechuun jara kana keessaa nama bid'aa hojjetu 1ffaa jechuudha. Mee walumaan ilaalla inshaAllah. Deebii sirrii ta'e walumaan ilaalla. Allah maashaAllah maashaAllah. Obboleessa keenya Muhammad hayyaakallah. Baay'ee gaariidha. Galatoom obboleessa keenya Muhammad. Irra jallataa namaa jechuun nama bid'aa hojjetu jechuudha. Gaaffii 2ffaani lakkoofsa 10ffaa jechuudha. Gaaffii lakkoofsa 10ffaa mee maal jedha walumaan ilaalla? Gaaffiin 10ffaan akkana jedha Muhammad. Jama'aan najaa baatu jechuun jara kami? Ka rasuulli sallallahu alayhi wa sallam alfirqa naajiyaa yookaan jamaa'aa najaa baatu jedhanii jara kamii jedha? 1 warra nabiin ordofan, 2 warra qur'aanaa fi hadiisa qabate, 3 warra moolida baasu, 4 tokkoof 2tu deebiidhaa jedha. Deebiin sirriin kami? 1 nama karaa nabii qabatee fi qur'aanaa fi Assalaamualaikum. MashaAllah. Hayyaakallahu Muhammad. MashaAllah. MashaAllah. Barakallahu fiik. Galatoomii deebii sirrii deebistee baay'ee galatoomfanna. Firqaa naajiyaa jechuun warra karaa nabii Muhammad sallallahu alayhi wa sallam ordofee fi warra quraanaa fi hadiisa qabate ergamaan rabbii sallallahu alayhi wa sallam ummanni kiyya bakka 73 itti baati kulliin isiidhaa ibidda seenti tokko malee jedhan. Jennaan sahaabaan eenyu isin yaa rasuula rabbii sallallahu alayhi wa sallama jennaan?
إلا من كان على مثل ما أنا عليه أصحابي نما كراكيا في كرا صحاباكيا قبت ملي ونديتو إبدا سينتي رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. عبد الله مي سغنتان كين سغنتا غافي ديبيتي غافي فيت في لاتشودن ديس إن شاء الله. مي غاتو جرا غافي توربني جرا سغل كوراتوكو هانغا صدو ماتي جرا تربا سدد ديبيرا تربا في تربا سغل سغل تربا سغل حي بارك الله فيك. مي غافي لا كوسا تربا فامال جرا اولمان الى الله غافي لا كوسا تربا فانا كرجل عبد الرحمن رغامو لدبا سورتي جيرو مالي جير يوكاو رغامو لدبا سورتي جيرو كامي توكو قرآن لما حديثة أجاجة سديه فيكه سجرا أفوري رغاتو كلهين كابو جير دي بي سريتا كامي رغاتو كلهين كابو لكوفسا أرفا فاجت شور إن شاء الله ميول مال الله حياك الله ما شاء الله ما شاء الله باقي جاريا مولد باسور رغات كلهن قبو اكنمان حوالب يوكين فديلب جله دموله رغات كلهن قبو جهتو مولد باسون بارك الله فيك غافين لمفان لكوفسا سلغفا جهتو مي غافين سلغفانا كم جدا غافين لكوفسا سلغفا كن جدا بيكا بيكا علمي دوكسون دي كمسا اكمي قبا جدا بيكا علمي دوكسوني de kamsa kami yo ka lula kami qaba ajira tokko lugama ibiddati lugama guya qiyama lama wambe ku dokse jedama sadihi rabbi biratti jibbama afuri badihin qabu jeda de bin sirrin kam tokko ga fila ko tokko fa la ko sa tokko fa je tu da insha Allah wal mala ya kallah billah ma sha Allah barakallahu fiik ما شاء الله باي غاري دبي غاري سري دبيسته ان وردهو كيتيف نو بلبلو كيتيف اكسما نو وردهو دافي باي اس غلطون فنبوليس كينيا نمني بك علمي دوكسه رسول صلى الله عليه وسلم كجلن من ختم علما الجما يوم القيامه بلجام من النار نمني علمي بك دوكسه جده ويا قيامدا لوغما ابداتي لوغما ما جاء الرسول صلى الله عليه وسلم كناف علمنا ما دا علمي وان بيكو توكو يو كم تقاتي تدوكسون برباجي سامدي كناف رغم ربي صلى الله عليه وسلم كجاني بلغوا عني ولو ايه وحدثوا عن بني اسرائيل نراجيسا ايه توكل لصوتاتي ونسم برتن ايه توكل لصوتاتي نراجيسا نمبودك سنيت دبر صبر سيسا داج الرسول صلى الله عليه وسلم كناف مع سيان علمي اكسودا ودا داجت علمي اكسوم برباجي سامدي كناف ان شاء الله ورا وان برت اكسو ربن تاس ان شاء الله. السلام عليكم ورحمه الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. حياك الله بارك الله فيك. ما سجنت قافلين وبرجلن كيسا كان فيت في لاتشودن ديسا أم فتحية قافي كرة توكو هانجا صدمة تجرن إن شاء الله كرة توكو في كرة لام كرة توكو في كرة لام قافي لكوفسا كرة توكو فا مال جرن مي والمال لا قافي كرة توكو فا نكنا جرن أم فتحية نما نبي جالتو جتون نما أكميتي نما نبي جالتو جتوني نما أكاميتي جدا توكو نما قرآن قبته لما نما سنة قبته سديه نما بدعات إيسه أفوري هندو ديبي داجر ديبي سرين كمي أفور لقوف صار ففاجة شورا ما شاء الله هذا أفور ما شاء الله ما شاء الله مفتية بارك الله فيك مفتية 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 ديبي سرين ديبي ستيتا ما شاء الله حياك الله كان غاري إن شاء الله غافي لما فاني كودا لما فا كافي لكوزا كودا لما فا ماجرا من دان قرآن قرأو همامي نمني قرآن قرأو سوابني إسادا يوكاو من دان إني رب برارغتو هنگامي جرا توكو حرفين توكو أجري يوكين سوابا كودان كابا حرفين توكتين ألف ألفين كوفاني سوابا كودان كابا لما آيان توكو أجري ربا توكو كابا سديه سوران توكو أجري شنتما كابا أفوري أمو متى ربي نما إيريغا أمو متى تنما إيريغا ماجر دي بين سرين كمي فلن سر دي بي أمي قرآن كرهوم من دا كمي كباجر توكو حرفي توكي تيرتي من دا كود أنرغتا لما آيان توكو أجري إبا توكو كبا سديه سوران توكو
أجري شنطة مكابا أفور أمومتاي نما إرهيق ربيني أفور إن شاء الله أفور إن شاء الله ميدي بيسرين تقول مانا لا مفتحية لكن لا تقفى لا تقفى جاتوني رسول غلطومي وبلتكن يا مفتحية باية سيغلطوم فنان وردو هدافي من دان نما قرآن كراودا ربي براتي قدادا تاود أوجين رسول صلى الله عليه وسلم نمنتك من دهنغن نرغتو دبتنيتي تراني مال جلاني لا لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف ألف لام ميم جتوني حرفي توكتي جرامي لكامو جي رسول صلى الله عليه وسلم أكم جرامي جناني ألف لام ميم جتوني حرفي صديوف كيساقبا ألف سوابكو أنقبا أكسما لامس سوابا كودان كبا ميمس سوابا كودان كبا جتور كناف من داودا ربي برا اترغتا جتور المنا مادا حرفي تقراتي من دا كودان كبا جتور السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته مكرم ما شاء الله وبليسا كينا مكرم سقنطان كينا كما بيكتو سقنطان غاف في بديبيتي غاف في لي نبرا جران كيسا هدو جراني كافيت كيسا في لاتور ألان ديسا بليسا كينا dafin ke sanad da ruma do matama to amma to qora to ma maulida bi chala ti ye fat wa baye gari da ayya kala to jaza Allah khairan aywan mali jannan to fakkenya pinu to warre molin ni haram je do da fi da kum barbaci to ni warre molin ni haram je dai molin da do gora ga fi da kum barbaci to mali jannan haram ta usa ti ci zabana rasula zabana sahaba ta zabana ta bi yo ta kan injira ta unsa kan guya he sarufe ta unsa yu bidata usa dif ragada inne warre gu ya ke saka bate asba e ragaw din ka bate asba o male warre mo le ni harama jedu raga fi de tusan barbati holo ma galatti hayyak allah barak allah fi gayo umman fatimi ya jada mun fatimi yinin boga fa wa yi mulida kana jammalan kan rasula bitten jammar re kan aliyi kan fatima kan husain wa anaka tiro tiba ne jammara ne jarre aywa gafiyan kessa kuda sadi kuda hurna ken hayya galato mi barakallahu fiik wa laysa kayni mukarram gafil la kofsa kuda sadafa me mal jada wal man ila allah inshaallah gafil la kofsa kuda sadafa hayye gafil la kofsa kuda sadafa na kanaje wal laysa kayni guyan witata fi kamisa malif kabaja godate guyan witata fi kamisa malif kabaja godate jet tokko guya hojin ilmana ma da sami bahu lama guya dalo tanabiti sadihi guyya somamu afuri kabaja tokolle kabaja addada hin qabu jeda debin sirin kam debin sirin guyya ojini kesa sami bahu da garu witanni kesa zalika yawmu wulitu fihi jadani ro galu wal magalatti go ojinna ma da ibadanna ma da guyya kan isati he guyya sanyoti kan seni ibadani gala sami ba to kana so guyya ibadan gala sami ba to kesa so mun jalla da yana gamal gabbe guyya kam guyya ke saudi ngara sami ba wol magala tibe ya kala guyya an kam sa tifi wutata ka ba jawni goda tef guyya o jin ilmana ma da ke sa sami ba huje chuda la ko sa to ko faje chuda me de bi sirri taw ni hilal la insha Allah hayya kala gala to ni bele sa ke ma sha Allah ba ye gari da bele sa ke mukarram ka fil lam fan la ko sa ku da arfafa gafil la ko sa ku da arfafa mal jeda wol ma la la ayya gafil la ko sa ku da arfafa na kana jeda namni nabin tola itti ola jedani daman enyu namni nabin sallallahu alaihi wasallam tola itti ola jedani daman enyu jeda tokko ijolle sabiyi oki ijolle daima lama jarsaman guddo sadi dubarti afur hundu debi da jeda debi sirrin kam debi sirrina debi sadafa istawsu bin nisa sadafa debi la kofsa sadafa menina insha Allah mukarram bayyari da ni orda ko te ki ma sha Allah barakallahu fi ay kana jazakallahu khairan bale sakenya mukarram bayyari da nabi sallallahu alaihi wasallam istawsu bin nisa khairan jayi dubarti da fi khairi da ma da jidan malif jannani isan akalafe cina chati yo kajelchu ayate ni cabalafe cina chadaji an kanafu isani khairi da ma da ida rasul sallallahu alaihi wasallam yo isani wajin jiraachu warba demo akuma sanjelle tani jiran saniti wajinin jiraachu dande sayani kanafi saniti tola olun akasan kajelanu fi akasan karadineti debi ani na mawulin jiraatanu khairi saniti olun barba ci sadaitun assalamu alaikum wa rahmatullah وعليكم السلام ورحمه الله وبركاته استاذ ما شاء الله بليتكن فاكهه سغنتان كينيا غافي ديفيد اني بيكتا كان في لكوف صافيه في لا تشودن ديسا كودا شني هنغسدما
ان شاء الله ربنا لفتي كل شنيف كل اتربه كل شنيف كل اتربه غافيل لكوفسا كل شنفام مال جدا ايه غافيل لكوفسا كل شنفانا كان يد بوليتيك نفاكيها ولما صدات جدني نبي كينيا نود امني تراني نبي صلى الله عليه وسلم ولما صدات دا جدن كيسا توكو كامي جدا توكو دبرتي لما موتما سدي كافرا افور ولا لا كم ديبي سريتاي توكفا نيشات توكفا اي مي ديبي سريتا ولما ان شاء الله حياه الله خير غلطون بلتيكين نفاكها رسول صلى الله عليه وسلم اتقوا الدنيا واتقوا النساء الدنيا ومن بني إسرائيل كانان بدنيتي دبرتوتا يقدا جداني بني إسرائيل كانان بدني جداني دان سلام نينو أكما خيري نسان كي سجرو أكما خيري نسان كي سجرو شردين اللي نجرى وانتا جناني ورا كيري جيت ربنا وتاس ورا خيريت وام ربنا وتاس ورا شريت نوام تنتي ورا خيريت نوام ربنا وتاس إن شاء الله بارك الله فيك كافيل لما فاني لكوفسا كودا تربفا غافيل لكوفسا كودا تربفا مي مال جرا ولما لا لا غافيل لكوفسا كودا تربفا انا كنجدا مكان نجاشي موتي ايتوبيا ملك العادل موتي لكي اوجتو كمن صحابه دا يرو لما بي يسنيت غوداني ارغم ربي صلى الله عليه وسلم اسبرت بقدا همي دمتنو صحابه انجدن مكاني سادا مال جدا ما جرا توكو لج ياسو جدما لما احمد جيران جدما سديه أصحما جرما يوكاو أصحما جرما أفور جعفر جرما ديبي سرين كم لكوزة صدفة إن شاء الله صدفة مي ديبي سرين تول مالي لالا إن شاء الله ديبي سرين تول لالا ما شاء الله ما شاء الله ممتاز باقي غاري الملك العادل الذي لا يظلم عنده أحد نجاشين موتين حبشادا كيرو جلقباتي صحابان اتي قداناني اسابراتورا نيجدن كا امانتي اسلاما سينيجد ان شاء الله مقاني سادة اصحاما جد اما كانف داواتو تكينيا ساقمتان كينيا غافيف ديبي يوكاهو درقومي افركاتي فيرا تسيدياتو اكوما اتفو اتجرا ان شاء الله تعالى كانف نمني جلقبادوراتي في اكا امانتي اسلاما تيجدو نمي جلقبادوراتي في بي ايتوبيا جرم توكانا امانتان اركاي سارتي سيني كصحابان غراي ساتي غوداني اسبرا جيرين غاري جراتني جدن ارغبي سات ديبيانيس لما فا چنقمني ركتني غرا غران دباني ارغم ربي صلى الله عليه وسلم امس بي ساتي غودانو تسان اججن مكان سادا اصحما جچودان كان بكمو دا جچود ان شاء الله السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك سقنتان كنت قافي في ديبيتي لقوف سكودة جهة عنق صدومات تجرين كان فيتي في لتشودة لان دي صبري ساكين كودة جهة كودة سديت كودة جهة في كودة سديت مي قافي لقوف سكودة جهة فان مال جد أول مال لالا قافي لقوف سكودة جهة فان اكنا جد مبارك قويان نبي آدم جنة بهي قويا كمي جد قويان نبي آدم عليه السلام جنة بافامي قويا كمي جد توكو ويا كمسا لما ويا وتاتا سدي ويا جماتا افور ويا اربعا كامي دي بين سريتا كركيس ويا جماتا دي بين سريتا والمالي الله ان شاء الله دي بين سريتا ما شاء الله بارك الله فيك اكتم ما قاهن تجرب سياتا ان شاء الله ما شاء الله باقي غاري دا نو بالبلوفيس نور دو غلطومي غافين لما فان لكوفسا كودا سدتفا ميغا فين كودا سدتفا مالجدا غافين كودا سدتفا نكنجدا بي امنتين نغيان لولامل سين بي كاميجر امنتين اسلاما اوسو اللولامين اوسو هينقفسامين سيفيدان اوسون تاي نغادان سين بي كاميجدا توكو بي مصر لما بي حبشا سديه بي العراق افوري بي اندلس ديبي سريتاي كان بيها حبشا لا كوفسا لما فاجتونا ما دي بسريته والمال لله ان شاء الله ما شاء الله ما شاء الله بيها مدراتي امانتان اسو يللمين نغيان سينيجد بيها حبشا بيها الملك العادل الذي يوجد فيه الملك العادل بارك الله فيك ابو ليسكن يا مبارك غلطوم نو بالبلوفس نو اردوفوفس دي بي سريته دي بسوداف بايس غلطوم فناچودا
akuma beekamu biyyi habashaadha biyyi amantaan islaamaadha lola male seefii male seeneedha jechuudha amantaan osoo biyya biraahin seeniin makkarraa erga ka'eetii dhoksaan madiinaan haa seenu male osoo gara biraan seeniin biyya etoophiyaadha seenee jechuudha assalaamu alaykum warahmatullah وعليكم السلام ورحمة الله وبركاته حياك الله بارك الله فيك وبليس كينيا سقنطان كينيا سقنطا غافيف ديبيت وبليس كينيا رايا مي غافي لين برجران كيسا كان فيت في لاتشودن ديسا كودا سقلي هنغا صدو ما تجرين الشي كودا سقلي في ديك دام ايتو كودا سقلي في ديك دام مي غافي لكوفسا كودا سلقفان مال جدا غافين كودا سلقفان اكنا جدا وبليس كينيا كاران كين لينسا اكا افريكاتي tokkoffaatti lakkaa'amu kami yookaahu xiyyaarri akka afrikaatti tokkoffaatti lakkaa'amu xiyyaara biyya kamiiti yookaa karaa qilleensaa biyya kamiiti jedha tokko karaa qilleensaa afrikaa kibbaa lama karaa qilleensaa naayijeeriyaa sadii karaa qilleensaa ijibti yookaa misra afur karaa qilleensaa itiyoophiyaa yookaahu xiyyaara itiyoophiyaa jedha deebiin sirrii ta'e kami أفر كلا لكو سيتوبيا لكو سأرخفا ما شاء الله إياك الله إلي بأي جاريدا وان يروغ بابا كيسا سوشال ميديا رغت إفاميجرو إيتشو دا ما شاء الله بارك الله فيك غالتو مبوليسا كين يرايا غافين لما فاني لكو سديك دم فا غافين ديك دم فا مالجنا غافين لكو سديك دم فانا كان جرى بوليسا كين سلاني واجبا قوياتي سلاتمو ركعا ميك آجدا صلاني واجبا قويات صلاة مركعة ميكا توكو ركعة شن لما ركعة كودة شن سديه ركعة كودة توربة أفر ركعة كودة ني ديبين سرين كامي بوليسا كن يرايا سديه ركعة كودة توربة لكوفسا سدفا مي ديبين سرين تاوني لعلا إن شاء الله حياك الله رايا ربي رايا سيحاكيس إن شاء الله وقادرتا ربي والمان هتايس إن شاء الله ممتاز جدا بأي ساقاري دا raka'a 17 kan salata muguyati yatura ba ye gari da kuma be kamuka khutut jawil asyubia yoka ho kilense tiyara etiopia da aka afrikati to kofata huni sada be kamada kasuma aka adduniyatis sadarka ni rajiru tujira yatura ba ye gari da wan bi ye kesa jirus be huni wan ba ye namagargaru yatura kanaf sagantan kenyo bolo wankiya saganta gafif debi افريكا تي في رتي اسني يا تاجرودا نو اردوفان غدو مسغنتا كينياتي نو ولين جرادا اسلين جنن كنافي سلاني غوياتي صلاتمو صلاه واجبا وقتي شني ركعه كودا توربا اوف كيسا قباجتودا كانت ادودان رسول صلى الله عليه وسلم نمني جركن رتي ايغتي تكفتي جن جنته سنيتو رسول صلى الله عليه وسلم السلام عليكم ورحمه الله وعليكم السلام ورحمة الله وبركاته أم نجمة سغنتان كنية سغنتا غافي في ديبيتي غافي نبرا جران كيسا كافيتي في لاتشودن ديسا ديك دامي توكو هنغا صد دوما تيتود اوكي ديك دامي شاني ديك دامي جا ديك دامي شاني في ديك دامي جا همي غافي لكوصة ديك دامي شنفاني مال جدا ولمان الله إن شاء الله غافي لكوصة ديك دامي شنفاني أكنا جدا برمسا لغة عربا في فقه ودينا كمتي باينا برتام برمس لغه عرباتي في فقهين نانو كمتي باينا برتام اجد كبيه كينيا كيستي يچون توكو ودينا جماتي باينا برتام لما ارسيتي باينا برتام سديه ولوتي برتام باينان افوري حرارتي برتام ديبين سرين كمي حرارتي برتام ان شاء الله حرارتي برتام مي ديبي سري توني الى الله ان شاء الله ولمان لكوسا ارفا فاجتورا اش غلطو بوليتيكينيا ديبين سريني لكوسا سيفادا فقهيني في لغه عربادا الفقه واللغه العربيه بك ان اتباعنا بكمو مدي اسادا ولودا جتورا يرومراو هانغاراتيل بك ان اتباعنا برتمو ولود اما حديثني كن اتباعنا برتمو حراري جتورا كناف بكا يروند درسان كينيا ديمتو حرر وانتي دافي كانتو قلبينا ما كيسجر غرو لغان عرباتي في فقهين قنيت باينا براتمو ولو دسه منبع العلم والعلماء جتو امبيكم غافي لما فان ديدامي جافا غافي لكوف صديق دمي جافا اي غافي لكوف صديق دمي جافا مال جدا علماء اني علمي حلقه
درسا قراسسا جران من دائساني اين يرى ارغتو جرا شيكولين كين مسجد كيستاني علمي برسيسن من دائين يتكفلا في جرا توكو امتتو كفلا لما درساتو كفلا سديه موتماتو كفلا افوري ربي رتي الرغتو من دائساني دا ربي تكفلا في نمتو كون كفلو جرا دي بي سرين كمي لا درسان كفلتو وربي يان كفلو موتمان كفلو كمن دايساني كفلو ربي اساني قفاتوي اساني كفلا جتور كناف من داني ساني دا ربي رتي ارغتو مالي نمني دون فادا كايساني كفلو انجرو جتورا كناف علماء بي كينيا دا يرو هدو مسجد كيستاني مكجلتاني بدا كيستاني درسا اساني اوفيس ديبوتاني بيلاني درسان بيلوفتي ديبوتي بله هندا في ديبو هندا افسيته قرا اجرتو كدرساس كشيخاس من دا خالق قفتوي كفلا في جچودا ان شاء الله تعالى. السلام عليكم ورحمه الله. وعليكم السلام ورحمه الله وبركاته. عبد الله بارك الله فيك مي سغنتانك يا سغنتا غافي ديبيتي غافي لين نبر جران ديك دمي توكو هانغا صدمات ني جران كان فيت في لچودا ديسا ديك دمي توكو في دنيا ديك دمي افور غافي ديك دمي توكوف ديك دمي افور هيه ديك دمي توكو غافي لاكو صديك دمي توكوفاني اي ديك دمي توكوفانا كراجي دوبلي سكن عبد الله هيدان لغا اباي نانو كاميتي ارغماجيدا لغني اباي كهيدا ماجرو كالكتريكين الرامدسي فمودا ديمو نانو كاميتي ارغماجيدا توكو نانو امارا لما انا غوندور يوكي غودينا غوندور سديه انا بني شانغول غوموز افور اسوسا جركنا كيسا دي بسريتي كان غندر ميكا قديم غندر تاكوفسا ميكا تاكوفسا ميكا قديم يرسي هاديبو هيدا لغا اباي كانيتي ارغامو نانو كميجر توكو نانو امارا ترغما لما انا يوكين غدينا غندوريتي ارغما سديه بني شانغول غوموز كيساتي ارغما افور اسوساتي ارغما جير دي بي سرين كامي سادي لا كوفسا سدفا ما شاء الله عبد الله بارك الله فيك باي غاريدا بني شانغول غوموز كيساتي ارغما جچودا نانو غرا بها سودانيت دي هاتا ارغما جچودا باي غاريدا ما شاء الله غافين لما فاني لا كوفسا ديغدمي افوري غافين لا كوفسا ديغدمي ارفا فامي مال جيدا غافين ديغدمي ارفا فاني اكرجرا بوليسا كينيا ايثيوبيان بلينان بلينا لفاتين جچور بيي كينيا ايثيوبيان بلينا لفاتيني افريكارا ميك افارتي ارغمتي جيدا توكو توكو فارتي ارغمتي بلينا لفاتين افريكا كيسا توكو فارتي ارغمتي لما كورنا فارتي ارغمتي سديه شنا فارتي ارغمتي افور لما فارتي ارغمتي ديبين سرين كامي لما فا لا كوفسا لما فا جتودا حياك الله ما شاء الله باي غاريدا ورا هيستوري وكاو تاريخا قرات جتو ما شاء الله باي غاريدا ايثيوبيان بلينا لفاتيني اكا افريكاتي كورنا فارتي ارغمتي جتود باينا امتاتيني هو بكاسيتي ارغمتو ويا برا داولي لله ان شاء الله تعالى باي غاريدا كناف بيي كينيا بلينا لفاتين اكا افريكا كيساتي جچورا صدركا كورنا فارتي ارغمتي جچور اسوما باي نو متا دا باي تاو غرو دچيني سادا هانغا امتاتيني باي ولي مدالو جچور كناف داوتو تا كينيا سغنتان كينيا سغنتا غافيف ديبي اكومتي فوتي ان شاء الله تعالى نو بالبلا نو اردفان الرام فغاتنا ان شاء الله تعالى obbolowwan kenya bakka jirtan hundatti kan ordofa jirtan kanu bilbila jirtanu galanni ke san guddada min da ke san rabbin jannatan isni ha debi so isni jeda insha Allah sagantan kenya hoggo isni akana ordoftani walin jirru walin wal ordofnu nu bilbiltan nus isnis baye faida guddar arganna wanta jeena insha Allah nurran fagatina nu bilbila isni jenna
كناف وين برموتا أكو مدرتو جنة بكا قد قبا نم نربين دنيا تسولي سفورو آخرات تسولي سفورو نمما وبرت يجتورا برمسة دنيا ساتو كنما قد سودان دهو كواجرين وفيرا فويا سودان دهو نم وابيكو يجتور كوان بيكنا وان نقول توقع لهن جرو يجتور يوهن بيكن واللالا نبال ليسا كآخراس يو تهجره بيكا يو دبميجره مني واللالا قفا يو تهجره يجتورا علماء كيسا دبمنان واللالا وفي جلته امت جلسه بي يبال ليسه دچي بال ليسه تي ماتي مرتي بدا يجتور كناف برمسي برباچي سادا صدر كاغودا بكاغودا قبوان تهجنان برم ستي ججباچو لس برباچي سادا يو برم صبرت علمنا مادا امنتي سا اذا صحيحه قبچو دندهاجچو يو برم سن قباتينو ولالاتو دفينا مجلسا جچودا اكو اما گيدو كان ارگاجرتن نانو مرتو يو اكا ونين تاني ون شريعه الاسلام مادا كراهين گودين ون ارگما ربي صلى الله عليه وسلم كراهين گودين نا حجدا ون كران جدين كصحابان رسول ربي صلى الله عليه وسلم ايانه تو كوسانيت بو جنان ارگما ربي رتبونان وجير اوسوين ولتين كبيرا دركاني برن صحابان ارگما ربي رضوان الله عليهم كان كايسان كنادا من وجهتين كراين غودين ور ريبودي ساني كراين غودين ور مذهبا ببيكمون ككراين غوديني نمني ولالان ارلفا كاي امه تفكه سودافي وان شريعتين كراغوتو راجتا لفاكاني امه تفكه سني امه ترتي امنتي سادا والفكه سودا يچ لفاكاني تكلت امه بل ساجرني جتور وني كنادا عقيدانا ما ول افسيسه قلبينا ما ول افسيسه بيديغه دچي ديغه امه ديغا يچور كناف بارم سيهو يو براتي جير علمنا مادا يو بيكم سقباتي جير ولالا راو فيغا وان بدي تسغي سراو فيغا وان ديني ساتين مخالفا قبرا اوف اي غاجتور كناف صدر كان بارم سادا بكا ودادا دنياتس اخراتس نم فيدا بكا ودانا مداب نم ربي نو لسافو دنيا اخرات لدا نم وبرتي جير ان شاء الله تعالى دعوتو تكين سغان تانكين يا را كان غافي ديبي يو كاودر غوميدا غويا راتيف قبانني ديانه اسمت راواتا هانغا سغان تا بيروتين توربان ولت ديبنوتي ربي خيري كيسات ولتنا ديبسو اسعد الله اوقاتكم اوقاتنا بكل خير والسلام عليكم ورحمه الله وبركاته.